چنگی اے عمران خان صاحب نو جیل چ رکھیا ہے بولو انہوں چنگی لگ دی نواز شریف نو رکھیا انہوں چنگی لگ دی زرداری نو رکھیا انہوں چنگی لگ دی تسی انج بول دے کھرے تاڑا جان دا پروگرام ہے گا سارے بولو وہ جیل جڈی مرضی سونی ہوئے قیدی نو چنگی لگ دی اچھی بولو ماشاء اللہ میرے پتر دی عمر چ برکت پائے تے کسے دا محتاج نہ کرے تے تینو بیگم انج دی لبے جڑی آوندیاں کہے بسم اللہ ویلکم ٹو بیک ہوم میرا چاند دعا دیتی ہے آمین پتہ اکبر دا چاند اللہ دی عمر چ برکت پائے کہو آمین یار اللہ نظر بات تو بچائے ہاں جی پتر توجہ چھڑو موبائل یار چھڑو انہوں کہہ جانو آئیے من محفل نا میرا چاند محفل چ فون نہیں کری دے گل سنی دی اچھا بھئی کنے بندے بیٹھے جو میں تانوں ہاں تاڑے بچیاں نے بھی اللہ عمر چ برکت پائے میں تو دعاواں ہی دے سکدا ہے نا اللہ کسے نو کسے دے بچے دا دکھ نہ وکھاوے بچیاں دے دکھ ماپے نو بڈھیاں کر دیندے تے پتر ہی نکمے نے جڑے بابے دا دکھ ویکھ کے بڈھی کول جا کے بہ رہندے سچی گل تایا اے تایا بھی بلا کہندا ٹھیک ہے سچی گل کر گل سچی آ کنا مجمع ہوئے میرے سونیا چنا خیال کریا کرو نبی پاک نے کیا کی چانی ہے بولو قیدی نو سونے دے مال چ بھی رکھیے تے قید چنگی لگ دی نہیں لگ آج جنیاں وڈیاں بندیاں نو جیلہ ہوندیاں انہوں نے تو تھے مال بھی لب رہے مرگے بھی لب رہے چوزے بھی لب رہے پر بندے نہیں اسی نہیں اتھے رہنا جیل پاویں سونے دی ہوئے الدنیا سجن المومن ہوئے کیچر ادھر وے ایکسکیوز می کڈا سونا کیچر لایا ہے تم واہ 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 ماں شکرے جائے مجھے ویسے نا دوروں کسی نے یہی آکھنا پتہ نہیں بشیر ہے کہ بشیرہ ہے ہاں دوروں ہی آکھنا کل میں نا اللہ لہرو تریا ماں اگے ایک موٹر سائیکل وہ میں نا انہوں بیل دواں ہارن گڈی دا وہ پرہ ہی نہ کرے وہ گوت جی پچھے لمکے میں ڈردہ ہارن بھی نہ زیادہ دواں بے بڑی یہ کدے لڑ نہ پوے آج کل کڑیاں بھی چلاؤں دیا نا وہ جدو میں سیڈ کڈ کے نا تے اگاں کیتی نا تے میں پچھوں نظیر سمجھا بھی نظیرہ ہے وہ نکل نظیر آیا منڈے آج کل گتاں بھی کر دیں اللہ کئیاں کرنا جوالیاں بھی پائیاں منڈیاں کرنا جوالیاں بھی پائیاں آج میں ایک منڈے نے پوچھا ہو رہا کہندہ جی میں کہا what your problem بھیا تو کرنا جو مرکیاں پائیاں کہندہ بس ویسے میرا دل ہی آ گیا ہے میں بڑی گل میں ہونے میں تینوں چانڈ مارا تو میں نے پوچھے مولوی جی کوئی پرابلم تے میں آکھا میرا دل ہی آ گیا میں دل تے رار جاندے چھتر بھی مروا دیندہ اور دل کسے دے کہنتے نہیں بدلنا اللہ کریم نے فرمایا ہے ایسے جسم دے ویچ دو چیزاں کامدیاں رکھیاں نے میں ایک سیر ایک دل اللہ کہنا سیر میرے اگے چکاؤنا ہے دل میرے یاد دے تابع کرنا ہے اللہ اندہ سیر میرے اگے چکاؤنا ہے اچھی بولا چودری سیر کے دے اگے چکاؤنا ہے پر ایتھے کئی چمچے نے چوریاں ڈیرے تے بہتے چمچے تانوں میں بہونا انہوں غصہ نہ کرنا مارا بندہ چوری تک پہنچنا ہوئے نا وہاں دا ہی چوری ہے گا بھجا وہ چوری ڈیرے تے چمچے ہوندے نا چودری چنگا ہی ہوندہ ہے وہ چمچے ہوندے نا وہ تھلے چوری نو برا کوا ہوندے نا چوری نو کی پتا کون آیا ہے انہاں کام جا کے دسے چوری جی فلانا آیا ہے کیوں بھئی پر انہوں اتھے چڑکا ماری جاؤ اچھا چمچہ جڑا نا چمچہ رکھنا بھی پیڑا کام چمچہ بننا بھی پیڑا کام چمچہ پاویں سونے دا ہوئے چمچہ ہی رہندہ ہے چمچہ جڑے پانڈے چوے پانڈے دا ککھ نہیں چھڑا پانڈا ویلا کر دیندہ سچی گل کر یہ سچی گل لے تسی بھی جنہیں بیٹھے جے اوہ چمچے دا کام ہے جھوٹھی گل میں مکھن لا کے تے آکھنا بلے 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 تے قرآن اندہ یا ایو الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا اے ایمان والو اللہ سے ڈرو سچی اور سیدھی گل کرو
मगर हुण तुहानूं मिसाल दे के समझाउणी ताकि तुसीं माड़े बंदे दी इज्जत करो। हुण मिसाल तवज्जो रखनी, जिहड़ा बंदा चमचा हुंदा है ना वो माड़े दी गल नूं चंगी भी होवे ना तक बह जा तैनूं गल करनी नहीं आउंदी बुसा मूँह लैके गल करना बह जा ते तगड़ा बंदा गल करे ना उहदे सामने ते वो भावें तरक्की भी करे बल्ले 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 चौरी तुहाडी गल दा मुल ही कोई नहीं गा चौरी कमाल गल कीती चौरी तेरी गल 1.25 लाख दी है। ओ बोलो यार इनू कहंदे ने चमचा। ओए उच्चे आदे सुभान अल्लाह आदे सुभान अल्लाह। ओए गल मैं तुहानू एडी वड्डी समझाई है नबियां दे सरदार ने कहा है भावें दौलत चौधरी दी होवे ते दौलत भावें बादशाह दी होवे गल हक सच दी करनी है। जान जाती ते जाए ताड़ जांदा ते जाए तड़ाना जान दे जेड़े धड़े च बैठे उन्होंने सराख नहीं करना उच्ची बोलो उन्होंने सराख नहीं करनी। है जदों धोतियां ते पग्गां दा रिवाज हुंदा सी इज्जतां सांझियां ते सब दा ख्याल हुंदा सी। ए तुहाडे वड्डे जेड़े पग्गां बन्नदे सी ना वो लज्जां दे सांझे सी। जदों धोतियां ते पग्गां दा रिवाज हुंदा सी इज्जतां सांझियां ते सब दा ख्याल। हुण ते मुंडे पैंटां पा के फिरदे क्यों भी वेला तू लका ही लिया कैचर कुछ नहीं होंदा मेरा चन्न मां शकरे जाए लव यू मेरा चन्न ते वैसे प्यार करना तुसी मेरे चन्न नूं मुहब्बत करना मैं तुहाडे नाल। आ उदों बाबे धोतियां बन्नदे सी क्यों जी आ जट जमींदार बंदे धोतियां बन्नदे सी पग्गां बन्नदे सी। ओए इज्जतां शर्मां किन्नियां हुंदियां सी इज्जतां शर्मां इन्नियां सी जट घोड़ी ते बह के पिंड नहीं लंघदा किसे घर झाती ना पवे। जट्टां को घोड़ियां हुंदियां सी उदों पर बोलो पिंड च घोड़ी ते बह के नहीं लंघदा कि किसे घर झाती पवेगी। इन्ने इज्जतां दे सांझे हुंदे सी ते अपनियां घोड़ियां नूं छिक्की चढ़ा के सफ़र करदे किसी पैली च मूँह ना मारे। ऐसी उन्हां लोकां दी जिंदगी। हुण साडे जिहड़ी मर्जी रेहड़ी ते खलो के मेरे बेरां दा भाव पुछिए नाल खाई जाण। सच्ची गल कर ओए तुसीं बेर लैण चले जाओ ओए चल इधर बैठो और जुत्ती भी वेख लिया जे भाई चल चल इधर बैठ बैठ हीन बैठ जाओ इतलो बैठ जाओ मैं हैरान तीचा के चरखा कतना वहां से तुर पे जी मैं हैरान उत्थे मोबाइल ते जिन्ना चक्कर बैटरी मुकनी नहीं जान छुटनी नहीं ते इत्थे जलसे च तुर पिया वा। इहो जे मुंडे पैंपर ला के मैच वेंदे ने मैं हैरान भी वे चंगा भला महफिल सुनन दिया ते भज उठावा किधर चले जाते साइकिल वेखन चले जाते ना कर मेरा चान हीन बैठो इतलू बैठो मेरा चान मक्खन हम्बे कह के बैठ जाओ हम्बे जितने मेरे चान मैनू बड़ी खुशी है ताड़े मैं पिंड आया मैनू बड़ा ही सोहना लगा पिंड इन्ने मेरे चान अल्लाह आ जेड़े खलो के जलसा सुन रहे ना इन्हां दी जेबां सलामत रखी क्योंकि खलोते बंदे दी जेब कटी जाती है रश बड़ा होंदा है ना अल्लाह इन्हां दा बहना खलोना कबूल फरमाए। होए हुण हिली ना आए मौलवी इधर ध्यान कर हुण ध्यान इत्थे किड्डा सोहना बैठा सन उत्थे ऐ पैरां भर बह गया वां इत्थे किड्डा सोहना बैठा सी। अच्छा गल सुनो ध्यान नाल इधर वेखो जिहड़ी मैं गल समझा रहा सा भी इज्जतां दे सांझे हुंदे सी ना ओए तुहाडे वड्डे एक दूजे दीयां इज्जतां दे हुण उदों धोतियां पग्गां पाउण वालियां च हिया बड़ा सी। हुण आ मुंडे पाटियां पेंटां पाउंदे जिवें जर्मन शैफर्ड कुत्ते पै हुंदे सही गल कसम कुत्ते पै पाटियां पेंटां पा के तुरे फिरदे ने फिर मसले पुछदे ने है मौलवी जी आ ट्रोजर पा के नमाज हुंदी कि नहीं मैं क्या अगले दी हुंदी पिछले दी कोई नहीं हुंदी है। सच्ची गल कर पिछले दा अल्लाह ही मालक है। अज वादा करो एक गंदे लिबास पा के मस्जिद च नहीं जाना मस्जिद च सोहना लिबास पाना जिदे च जिस्म दे अज़ा नजर ना आउण उच्ची बोलो जिदे जिस्म दे नज़ा नजर ना आउण। ओए ताडे वडके चिट्टियां पग्गां ते कुल्ले कढ के इधर वेखो आदरा वेख्या जे ताडे वडके पग्गां बन के भाई अकबर ताडे जेड़े वडके सी कुल्ले वाली पग बंदे हुंदे सन बाबे जेड़े पुराने इंज जट बंदे ने निकलना पिंड चों कुर्ला इंज छड्डिया होना उन्हें ते हाथ च सोटी फड़ी होनी ते खुस्सा पाया होना तिले दा ते किसी ने वेखना चौधरी जा रहा है। हाँ जी इंज ही है ना
ਤੇ ਹੁਣ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੁੰਡਿਆਂ ਨੂੰ ਕਸਮੇ ਵੇਖੀ ਦਾ 8-8 ਦਿਨ ਟਰੋਜ਼ਰ ਨਹੀਂ ਲਾਉਂਦੇ, ਖੁਰਕ ਪੈ ਜਾਂਦੀ ਨਹੀਂ ਲਾਉਂਦੇ। ਉਹ ਗੰਦਾ ਜਿਹਾ ਪੱਗ ਤੁਰੇ ਫਿਰਦੇ ਨੇ। ਸੱਚੀ ਗੱਲ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਸਹੀ ਦੱਸੋ, ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਵੀ ਸਹੀ ਗੱਲ ਵੇਂਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਵੀ ਵੇਂਦੇ, ਮੈਂ ਵੀ ਵੇਨਾ, ਤੁਸੀਂ ਵੀ ਵੇਂਦੇ ਜੇ। ओए मेरे सोने काम ना करया करो, मस्जिद के अंदर आन के सोना लिबास पा के खुशबू ला के, उची बोलो की ला के। मेरे नबी ने फरमाया हुब्बे बाइलिया मिन दुनिया कुम सलास, मैनू दुनिया दी तीना चीज़ां ना प्यार है, अतीबु वन्निसा व कुर्रतु ऐनी बिस्सलात, मैनू खुशबू नाल प्यार है। उची बोलो मैनू, सारे बोलो मैनू हजूर दी गल उच्ची कहो जरा, बोलो मैनू किदे नाल प्यार है? मैनू खुशबू नाल प्यार है। मेरे नबी ने फरमाया मैनू खुशबू नाल प्यार है। फिर बोलो मैनू। अज ताड़ियां बुढ़ियां तानू जी करके क्यों नहीं बुलाउंदियां? तुसी बुस्से तरक्के मुँह लैके उन्हां को बह जांदे जी। मुँह धो के ब्याह करो, सोने कपड़े पा के ब्याह करो, वो इंशाअल्लाह तुहाडे नाल भी हस के गल्लां करनगियां। पर मैं अपनियां भैणां नूं भी कहांगा, भैणां तू जदों बाजार जानी है सज पुज के, ब्याह शादी जावें सज पुज के, जदों घर मीए कोल बवें ते गिड्डां लगियां ते पुसे तरके मुँह सिर बन्ने नहीं पैना, इसलिए ते घर नहीं वसन दे। मेरे नबी ने फरमाया हुब्बे बाइलिया मिन दुनिया कुम सलास, मैनूं तीन चीज़ां नाल प्यार है, खुशबू नाल प्यार है, अपनियां बीवियां नाल प्यार है, मैनूं नमाज नाल प्यार है। अज किन्ने मुंडे ने 2 रकात नमाज ईद उल फितर खादियां सेवियां ते लथा साल दा फिकर। सच्ची गल कर, ओए बोलो नबी पाक नूं नमाज नाल प्यार सी कि नहीं? ते साडियां मसीतां वेलियां, सड़क हुणे ब्लॉक करा लो। आ सारे अल्लाह दी कसमें पूरा वडाना फिरो ना, पूरा लखने की पूरा कसूर ते पाइया दुध खालस नहीं लभना। ते जे ऐलान कर दिए ना कि सड़क ब्लॉक करनी है, सारे आशिक रसूल भजे आउणगे। हाँ खालस दुध नहीं। आ मेरा एक दुध ही मैं उन्होंने आख्या दुध खालस दिया कर, आंदा मौलवी तुहाडा भला करना है, जे खालस दिता तुहानूं टट्टियां लग जाण। मैं हला तेनूं लवे मौला, तेरे दुध नहीं लगनियां, असीं रोज़ गोश्त खाने, सानूं कुछ नहीं हुंदा। ओए अखां विच मिट्टी पाई जाओ, पाई जाओ, पाई जाओ, रल मिल मुल्क नूं खाई जाओ, खाई जाओ, खाई जाओ, जिदे मर्जी पट्ठे वड़ के मज्जां नूं पाई जाओ, पाई जाओ, पाई जाओ, तूड़ी किसे दी लियाई जाओ, लियाई जाओ, लियाई जाओ। ओ दोधियो ताड़ियां भी कन्नां ते, लस्सी सेहत लई चंगी चीज़ है, दुध विच पानी पाई जाओ, पाई जाओ, पाई जाओ। वो नहीं पाता, वो नेक बंदा। ओए मैं ये नहीं क्या पाओ, मैं तो तुहानूं समझाया कि नबी पाक ने कहा मन गशा पलैसा मिन्ना, जिन्हें मिलावट की हो मेरी उम्मत चो नहीं का। मिलावट ना करो। उन्होंने कहो भाई खालस दुध देना है 200 रुपया, भावें धारा आप कढ़ा ला, 250 रुपया ही, 50 वध ले लो, मेरे अगे मौलवी को 100 वध ले लो। सही गल कही नहीं, वो माड़ा मौलवी है, वह नहीं बताना, बेचारा माड़ा है। साढ़े वर्गे का बढ़ा लो, कोई गल नहीं, मैं समझांगा 500 घट आया सी। क्यों जी, ये अपनी मैं तुहानूं अज समझाउण आया कि यह जिहड़ा आटा पी के देंदे जे ना, ओहदी कणक ओनू ते ओहदी कोनू, आ चक्की वाले भी फस जाने। अल्लाह ने कहना तो ओहदी कणक पी के ओनू दित्ती सी, ओहदी पी के ओनू दित्ती सी, ये भी फस जाने। ते आ जिहड़े किसी दी खाद खिलारन जांदे भी फस जाने। ये 40 किलो 50 किलो होंदा ना तोड़े च यूरिया, ये 40 किलो खिलार के ना ओनू जिहदी खत्ती है ते 10 किलो वधा के अपने थोम नूं पा आउंदे। इंज दे बेईमान भी हैगे ने। ते कई किसी दे पट्ठे वड्डण जांदे ने ना, ते रेड़ा लद्दिया हुंदा है, उत्ते एक डग्गा वखरा लद्दिया हुंदा है, वो राह जो किसी नूं नगद ही फड़ा के चौरी दे घर च पूरी रेड़ी उधर ते डग्गा परां नूं। इंज भी करते हैं बेईमान। मैनू बंदियां दे मौलवी तेनू किवें पता लग जाता है? मैं कहा मैं हर बेईमान दे घर ते फेरा मारना, किते ना किते ठगी लभ ही जाती है। अज जांदा ही रहना वा, बोलो मैं पिंडां च फिरदा नहीं, मैनू बंदे आप मूँहों कहंदे ने मौलवी जी असीं आ ठगी मारी, अल्लाह बख्श दू, अपने मूँहों कहंदे ने। मैं फिर ठगी दसदा वा भी गां ना करिया जे,
میں اج دعوت دیتی ہے بولو ایمان تے پکے رہو گے انشاءاللہ ہاتھ کھڑے کرو جڑے ایمان تے پکے رہن 100 چک رڑکا بولو 100 چک رائیاں دا پنڈ کھڈیالے فیصلہ آباد 100 چک رڑکا کے روزے آ رہے نے ایماندار بن جیا جے 100 چک رڑکا ہے رائیاں دا پنڈ اوتھے میں تقریر کرن گیا انہاں مینوں گل سنائی بھی ناصر مدنی آندا بھی ایمان تے پکے رہو آندے ساڈی بھی ایک سنو میں میری انیاں سنیاں تسی میں تہاڈی بھی سن لینا انہیں کہی ساڈے پنڈ بھی ایک ایماندار ہے گا مولوی صاحب تسی نوٹ کر لو 100 چک رڑکا تے رائیاں دا پنڈ انہیں کہی ساڈے پنڈ ایک ایماندار وسدا میں کہا چنگی گل ہے کہندے تانوں تعارف بھی کرونے میں کراؤ آندا ہے بھی انہیں 4 کٹیاں دیارے لے آندیاں کنیاں وہ کٹیاں سمجھ دے اے واڑی پڈو پکو ہاں او پڈو اللہ انہیں کہا 4 کٹیاں دیارے لے آندیاں تے نال دے پنڈوں لے آندیاں تے جنہ دتیاں انہاں نوں آندا ہے بھی یہ 4 کٹیاں کیویں دیارا پاؤنا ہے انہاں کہا جدوں پل جن سجر بن جن تہاڈا کی نام سی بھائی یوسف صاحب تہاڈا نام اچھا تہاڈے ایتھے نا پتہ نہیں لکھنے کی کوئی صوبے دار یا میجر انہوں کہندے ریٹائر ہے کھرے فوجی ہے نا انہوں لے آنا ہی یار مینوں نے فون بھی کیتا ہی آج دے پنڈ آیا کھرے فوجی دے پیسے میری قسمت چ نہیں گئے اللہ ہائے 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 انا للہ و انا ڈیتھ ہو گئی کدن ہوئی ہے ویکھ لو بھئی وہ مینوں فون انہیں کیتا کہندا بڑا شکریہ تسی میری کال سنی ہے مولوی تے گل نہیں سن دے تسی میری اتنے پیار نہ گل سنی میں انہوں کہا جی جدوں میں قصور نو آیا میں تانوں پنڈوں مل کے جاؤں جلسہ بھی نام ہی ہوئے تو میں راج لنگوں تانوں مل کے جاؤں آج تقریر دے ویچ ہی میرے دماغ چاہیا بھی لکھنے کی لاگے وہ دا ہے کوئی بیٹا آیا بھتیجا صاحب آیا ہے اچھا بھئی وہ بندہ اللہ انہوں جنتاں جو کار بنایا چلو کوئی نہیں مل لانگے انہیں مینوں فون تے کیا مینوں کہہ دن مل جاؤ تے ویلا میرا فوجیہ چنا میں تیرے پنڈ آیا ہی تو کورا جی ڈیرا لا لیا چھڑ پنجرے اوڈ شہباز گئے چھڑ پنجرے اوڈ شہباز گئے کر عرشاں وال پرواز گئے کر وتھاں دور دراز گئے فانی چاند دن جگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے اوہ یار میں پینڈا کر کے تیرے پینڈ آیا ہے تے توں اس سفر تے ترے ہیں جڑا مکنا ہی نہیں وہ قبران دے سفر تے تر پہ ہے قیامت دے سفر تے تر پہ ہے اللہ دی پورا نام کی سی ظفر اللہ صاحب اللہ جنتاں جکار پڑا اللہ دل پریشان ہو گیا ہے بندے دی کی منیاد ہے زندگی دا پتہ ہی نہیں کیڑے والے موت آ جانی سڑکاں تے رخ سامے زندگی دا پتہ کوئی نہیں کیڑے موڑ تے مک جاوے بس کر میاں محمد بخشا موڑ قلم دا کوڑا وہ دنیا دے کام تے مکنے نہیں تے ورکا رہ گیا تھوڑا اللہ وہ کہندے جی کٹیاں دیارے دتیاں نے وہ آندہ جی لے لو آندہ کیویں آندہ جدو پلن گیاں سجر ہون گیاں 2 تیریاں تے 2 میریاں بولو 2 تیریاں 2 میریاں وہ 4 کٹیاں لے کے پنڈ آ گیا مہینے کو بعد نہ انہیں 2 کٹیاں ویچ لیاں کنیاں 2 ویچ وہ کسے چگلی ماری چمچے نے بولو انہیں کہنے چگلی ماری جا کے انہیں آکھا چودھریو تاڑیاں کٹیاں تو انہیں لیاں نے ویچ تے تو ہی ڈنڈے بجاؤ انہوں نے چنگا پامپ کیتا وہ بدوکاں لے کے نا آن وڑے ہاں بھئی تو کٹیاں بیچیاں انہیں کہا 100 رب دی بیچیاں وہ اگو ہی ماندار سی پورا انہیں کہا کدیاں بیچیاں ہی انہیں کہا اپنیاں بیچیاں وہ گل پنڈ دے پرے کو چلے گی عبداللطیف سی چیئرمین وہ دے کول
وہ وکیل سی، وہ سارے پنڈ گئے، وہ سلوکا نہیں ہوں سلوکا، آج زمیندار توڑی توڑی پاؤن لگے ہیں، خالی سلوکا ہی پایا ہوں، وہ انجی پا کے انہیں گل بلا کے لیا انہوں لے کے اور پتر موبائل چھڑ چان لال شڑ حیدر بھی نہ کر میرا چان جنوں وینا قسمیں انہوں دا میسیج لگا کر یہ کتنا لگا ہے اس والے نہ میرا چان نہ موبائل نہیں چلاؤ میں نو پتا پاویں بگانا ہوئے اپنا میں موبائل نہیں چلاؤ انہوں کہہ مدنی صاحب نو سنن دے ہیں لو یو میرا چان میری نظر ہوں دی میں ادھوں دے تیرے الوینا پیاس اچھا انہیں کہا جی 100 رب دی اپنیاں ویچیاں ہن قسم بھی چکن دیا ہے کی کہندا ہے 100 رب دی اپنی وہ پرے چ گل آ گئی بھائی محمد یوسف ورگے نے بھائی اکبر ورگے نے اور میرے چان کی نا بھائی اصغر علی ورگے پرے بندے بہ گئے انہاں کہا ہاں بھائی تو کٹیاں لے آندی ہیں وہ بڑا ماندار سی انہیں کہہ لے آندی ہیں انہیں کہا کنیاں لے آندی ہیں انہیں کہا 4 انہیں کہا قادیاں لے آندی ہیں انہیں کہا دیارے انہیں کہا انہوں پوچھو انہوں نے دیارہ میں انہوں کس طرح آکھیا سی انہوں کہا جی ایسی آکھیا سی بھی 2 تیریاں تے 2 میریاں تو انہیں کہا میں بھی اس گل تے پکا ہے میں اپنیاں ویچ لیاں انہاں دیاں پالاں گا جوان ہون گیاں تے سجر بنن گیاں تے لے جان نہیں بھیجدا میں مانداراں ہنے لے جان انج دے ماندار بھی پنڈاں وچ بڑے ہونے آدمی کیوں جی انج دے ماندار بھی بڑے اوے ایماندار ہووے کسے دی جتی پئی ہوئے تو دے ول ویکھے بھی نہ اپنی گواچ جاوے کسے دی پاوے بھی نہ پر اتھے جمعہ پڑھ کے نکلن تے 1000 دا نوٹ پہ آوے تے پیر رکھ لیندے نے پوچھئے نا تینوں کیا ہے میرا پیر سو گیا یہ نہیں پتہ ایمان سو گیا 1000 دے نوٹ تے مان گوا جاندے بولو بھی روزے کنہ تے فرض نے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اے ایمان والے ہو تاڑے تے روزے فرض کیتے گئے تے ایمان ہی نہیں ہے گا تے روزے کی رکھیں گے اب مولویاں جو بھی بڑا مان ہے تُسی ہون ویکھیا جے بھی مسیتے لوکاں کھجوراں کلنیاں تے جے چنگیاں کھجوراں آئیاں پولیاں مولوی صاحب نے آکھنا حجرے چ رکھے تے جے سکیاں ونڈ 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 سچی گل کر رہے ہیں جے چنگا پھل آیا اوتھے رکھو تے اپنے انورا بلا کے بٹھا لینا ہے تے جناب ماڑا ماڑا انہوں ونڈ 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 تے سساں بھی انج کر دیاں ایک لات وکری گوشت دی کر کے ایک جوائی نو دوسری لات وکری کر کے ایک جوائی نو پوٹھ دا گوشت وکرا کر کے ایک نو تے چربی تے پسلیاں کوئی نہیں قربانی دے گوشت دی چربی بھی کھانی چاہیے دی ہے تے چربی بھی پالو تے میں کہا چربی تیرے جوائیاں نو نہیں لنگ دیا وہ گریباں نو چربی پسلی ہڈی گریباں نو تے بوٹی بولو انہ منڈے شرینیاں پاؤں پاؤں اپنیاں نو اوہ میرے سونے چنو وعدہ کرو مومن ہووے جو اپنے لی پسند کرے ہوئی وہ دوسرے مسلمان لی پسند کرے ہونا تُسی کنے بندے بیٹھے ہو ایتے کسے بندے نے پوچھنا نہ بڑھانے اللہ دے رات شاہ ونڈنی ونڈی کی ونڈی ہے اے چنے پائے نے میں دیکھ چے تے وانڈ دیتے نے میں کہا کلمہ پڑھ کے دس اڑے چنیاں لے چول پکا کے تو لوکاں منڈے اللہ دے نام تے اے چنیاں لے چول تو جدن تیری ساستے نو ویکھن آئے انہوں کھوامی ہاں جدن تینو ویکھنا وے رشتہ جب جواب دے کے نہ جائے میرا نام بٹا دوں اوہ جدوں اللہ والے انہوں کھوائیں تے چنے پاکے تے 4 پاکے تے نبی ہیں چنے پاکے تے 4 پاکے ہیں تے چکن پاکے تے جدوں کڑا مون اوہ تکا بٹی ملائی بٹی شوارما برگر باربیکیو ہیں اوہ چاپاں ہاتھ کھڑے کر کے وعدہ کرو اللہ دے رات شاید چنگی ونڈنی ہے انشاءاللہ چکو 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 آج میں تانوں مومن بنا جاواں گا انشاءاللہ سارے بھی ہاتھ کھڑے کرو پچھلے بھی کرو سارے کرو ماشاءاللہ
اللہ جانتا کملی والے نو منو مصطفیٰ نو منو میرے نبی دا نبی نہ ہر جگہ دیتے مصطفیٰ دا ذکر ہو رہا وے اور میں جملہ کمانگا اللہ جندہ سہراب دے نبیان دا سردار بڑا سونا سہراب دے رب دے سہراب دے رب دے سہراب دے نبیان دا سردار بڑا سونا رب خود پہ کہندا ہے میرا یار بڑا سونا حضور دی گل نو منو مصطفیٰ دی گل نو منو میں ویکھ لو نا اپنی اہم میٹنگ چھڑ دیتی پر میں سوچیا کہ بندیاں کول آیا یاراں کول آیا تے کھل کے تقریر کر جاواں تے جملہ بڑا قیمتی ہے اجازت چاہواں گا مصطفیٰ نو مان لو کملی والے نو مان لو جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے حضور دا تابعدار بن جاؤ کلی باتی عاشق رسول بنو گے کچھ نہیں ملنا عمل والے عاشق بن جاؤ حضور نو منو نمازہ پڑھو داڑیاں رکھو حجاں کرو عمرے کرو زکاة دو قطرانہ دو روزے رکھو قطرہ جلہ کسے دانا کھاؤ اینو عاشق رسول کہہ دے جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا حج نمازاں روزے تیرے کچھ بھی نہیں نظر میں آدھا بکرے چھترے متھڑے پڑھنے سجدے کرنے کچھ بھی نہیں جے دل چے نہیں پیار مدینے والے دا بن جاتا بیدار مدینے مشرق مغرب شمال جنوب لیندہ چردہ دکھن پربت ڈھونڈ لوا جگ سارا ہر پاسے پر چار مدینے والے دا ہاتھ کھڑے کر کے کہہ رہا ہے ہر پاسے پر چار مدینے والے دا بن جاتا بیدار مدینے دا مشرق جو میرے محمد آناؤ مغرب جو میرے محمد آناؤ شمال جو میرے محمد آناؤ جنوب جو میرے محمد آناؤ ہندے جو میرے محمد آناؤ چاندے جو میرے محمد آناؤ دکھن جو میرے محمد آناؤ پربت جو میرے محمد آناؤ سہر جو میرے محمد آناؤ باطن جو میرے محمد آناؤ ناؤ جو میرے محمد آناؤ قلم جو میرے محمد آناؤ علم جو میرے محمد آناؤ علم جو میرے محمد آناؤ اولاد جو میرے محمد آناؤ اربت جو میرے محمد آناؤ اجمل جو میرے محمد آناؤ اکمل جو میرے محمد آناؤ جمال جو میرے محمد آناؤ جمال جو میرے محمد آناؤ سورت جو میرے محمد آناؤ سیرت جو میرے محمد آناؤ رفت جو میرے محمد آناؤ بلندی جو میرے محمد آناؤ صادق جو میرے محمد آناؤ امین جو میرے محمد آناؤ صداقت جو میرے محمد آناؤ امانت جو میرے محمد آناؤ ریاضت جو میرے محمد آناؤ اولاد جو میرے محمد آناؤ پہلا جو میرے محمد آناؤ بلندی جو میرے محمد آناؤ تقوی جو میرے محمد آناؤ طہارت جو میرے محمد آناؤ جرت جو میرے محمد آناؤ غزوات جو میرے محمد آناؤ جہاد جو میرے محمد آناؤ عبادت جو میرے محمد آناؤ سرداری جو میرے محمد آناؤ بڑائی جو میرے محمد آناؤ شفقت جو میرے محمد آناؤ آج جو میرے محمد آناؤ روف جو میرے محمد آناؤ رحیمی جو میرے محمد آناؤ دنائی جو میرے محمد آناؤ روف جو میرے محمد آناؤ رحیم جو میرے محمد آناؤ عدالت جو میرے محمد آناؤ عدل جو میرے محمد آناؤ عقل جو میرے محمد آناؤ فہم جو میرے محمد آناؤ شعور جو میرے محمد آناؤ دنائی جو میرے محمد آناؤ بڑائی جو میرے محمد آناؤ عرشت میرے محمد آناؤ فرشت میرے محمد آناؤ جنت جو میرے محمد آناؤ لوت جو میرے محمد آناؤ مقوس جو میرے محمد آناؤ رابط جو میرے محمد آناؤ قرآن جو میرے
میرے محمد دا نام زبور چ میرے محمد دا نام انجیل چ میرے محمد دا نام قرآن چ میرے محمد دا نام حدیث چ میرے محمد دا نام بخاری چ میرے محمد دا نام مسلم چ میرے محمد دا نام موطا چ میرے محمد دا نام ماجہ چ میرے محمد دا نام ترمذی چ میرے محمد دا نام نسائی چ میرے محمد دا نام مشکات چ میرے محمد دا نام جمعہ چ میرے محمد دا نام فجر چ میرے محمد دا نام ظہر چ میرے محمد دا نام عصر چ میرے محمد دا نام مغرب چ میرے محمد دا نام عشاء چ میرے محمد دا نام تہجد چ میرے محمد دا نام شراق چ میرے محمد دا نام چاشت چ میرے محمد دا نام جمعہ چ میرے محمد دا نام عید چ میرے محمد دا نام جنازہ چ میرے محمد دا نام درود چ میرے محمد دا نام مکہ چ میرے محمد دا نام مدینہ چ میرے محمد دا نام منکر چ میرے محمد دا نام تکہیر چ میرے محمد دا نام مسجد چ میرے محمد دا نام اقصی چ میرے محمد دا نام امامت چ میرے محمد دا نام معراج چ میرے محمد دا نام دنیا چ میرے محمد دا نام ملکہ چ میرے محمد دا نام سبیہ چ میرے محمد دا نام حجت چ میرے محمد دا نام خدیہ چ میرے محمد دا نام دھرنا چ میرے محمد دا نام موسی چ میرے محمد دا نام دیاتہ چ میرے محمد دا نام شہرہ چ میرے محمد دا نام سمنی چ میرے محمد دا نام سینٹ چ میرے محمد دا نام آئین چ میرے محمد دا نام دستور چ میرے محمد دا نام میں مقدی گل مکا دے تو تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں سب کہتے ہیں صلی اللہ